اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، لس مہلوک آیوکیں لہتیں ماہاں نوکیں سرکار گچین کاں، نگران سیٹ اپ ءِ مینڈیٹ آزات ءُ پلگاریں گچین کاری کنائینگ ءَ انت۔ نیویارک ءَ کونسل آن فارن ریلیشنز فورم ءَ تران کنان ءَ اداروکی مزن وزیر ءَ گوشتگ کہ مھکمیں ءُ جمہوری پاکستان مئے ترجیح انت۔ صدر تھانہ ءِ حد ءُ بند ءَ دو قبیلہ ءِ نیام ءَ جنگ ءُ چوپ، یک مردمے بیران جبکہ پنچ ٹپی۔ ٹپی مردم لاڑکانہ ءَ ریفر کنگ بوتگ انت۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ گشت ءِ سرا تعیناتیں پولیس ءِ گاڑی ءِ سرا سلاہ بندیں مردمانی تیرگواری۔ تیرگواری ءُ دستی بمب ءِ ارش ءَ چہ یک اہلکارے ٹپی۔ پولیس ءِ ردا ٹپی اہلکار سول اسپتال ءَ سر کنگ بوتگ۔ پولیس ءِ پسہی تیرگواری ءَ چہ ملزم فرار۔ بلوچستان ہائی کورٹ ءَ شہر ءِ جتائیں جیڑہانی سرا ایڈمنسٹریٹر عبدالجبار بلوچ ءِ سرا برانشانی درشان کتگ۔ ریمارکس دیان ءَ شہر ءِ صفائی ءُ بلڈنگ کوڈ ءِ ہلاف ورزی کنان ءَ جست کتگ کہ شہر ءَ چے حال جوڑ بوتگ۔ ایڈمنسٹریٹر میٹروپولیٹن کوئٹہ، کمشنر ءُ ڈپٹی کمشنر ءُ اے دگہ واکدار آمیدگس ءَ پیش بوتگ انت۔ اداروکی دری کارانی بنجاہی وزیر سرفراز احمد بگٹی ءَ چینی ہم منصب وانگ ژاؤ ہانگ ءَ گوں گند ءُ نند کتگ۔ پاکستان ءَ چینی شہریاں فول پروف سیکورٹی دیگ ءِ بیسہ ہم داتگ۔ تہی کارانی بنجاہی وزیر ءَ گوشتگ کہ پاکستان باہمی دیمروئی ءُ سیکورٹی ءِ واستہ کمک گیش مھکم کنگ ءِ عزم درشان کتگ۔ آئی ءَ گوشتگ کہ چینی وزیر برائے پبلک سیکورٹی، ناشرکاری ءُ منشیات ءِ گرودار ءِ واستہ پاکستانی گامگیجانی تعریف ءُ توسیپ کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں گیشی ءِ ہلاف ءَ درخواست ءِ سرا فریقین ءَ نوٹس شنگ کتگ۔ آمیدگس ءَ پیٹرولیم مصنوعات ءِ گیشی ءِ ہلاف ءَ جم بوتگیں درخواست ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ پیٹرول مصنوعات ءِ نہاداں گیشی لاہور ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ فریقین ءَ چہ پسو ہم طلب کتگ۔ پاکستان ریلوے ءَ شالیمار ایکسپریس بند کنگ ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ ردا پاکستان ریلوے ءَ مالی تاوان ءِ سبب ءَ شالیمار ایکسپریس بند کنگ ءِ فیصلہ کتگ۔ ٹارگٹ آمدن نہ بوھگ ءِ سبب ءَ انتظامیہ ءَ شالیمار ایکسپریس بند کنگ ءِ فیصلہ کتگ۔ شالیمار ایکسپریس ءَ 20 لکھ روچے تاوان بوھگ ءَ انت۔ امریکی شہر نیویارک ءَ اداروکی دری کارانی وزیر جلیل عباس جیلانی ءَ روسی ہم منصب سرگئی لاروف ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ درگت ءَ جلیل عباسی جیلانی ءَ ویب سائٹ ءِ سرا وتی بیان ءَ گوشتگ کہ دو نیمگی سیادی ءُ باہمی دلچسپی ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ دری کارانی وزیر ءُ یورپی یونین ءِ اعلی نمائندہ برائے دری امور ءُ سیکورٹی پالیسی ءَ گوں ہم گند ءُ نند۔ اے گند ءُ نند ءَ پاکستان ءُ یورپی یونین ءِ نیام ءَ دو نیمگی سیادی ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ اسلام آباد ءِ احتساب آمیدگس ءَ 80 نیب ریفرنسز ءِ ریکارڈ جم بوھگ ءِ رد مروچی ہم برجاہ انت۔ بنشون ءِ ردا مروچی 20 ءَ چہ گیش نیب ریفرنسز ءِ ریکارڈ جم بوھگ ءِ گمان انت۔ قومی احتساب بیورو ءِ نیمگ ءَ چہ گوستگیں روچ 26 ریفرنسز جم کنگ بوتگ انت۔ گوستگیں روچ ءَ پیسریگیں مزن وزیر یوسف رضا گیلانی ءُ راجہ پرویز اشرف ءِ ریفرنسز ءِ ریکارڈ جم کنگ بوتگ انت۔ اسلام آباد ءِ آمیدگس ءَ ملزمان ءَ سمن ہم روان داتگ ءُ پیش بوھگ ءِ فرمان شنگ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ چیئرمین پی ٹی I ءِ لوگی بشرا بی بی ءِ ایف آئی اے ءِ طلبی نوٹس معطل کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس بابر ستار ءَ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ بشرا بی بی ءِ نیمگ ءَ چہ سردار لطیف کھوسہ ایڈووکیٹ آمیدگس ءَ پیش بوتگ۔ آمیدگس ءَ ایف آئی اے ءِ نوٹس شنگ کنان ءَ پسو لوٹ کتگ۔ ایف آئی اے ءَ بشرا بی بی وائس میچنگ ءِ ہاترا تھانہ کوہسار ءَ طلب کتگ۔ سعودی دری کارانی وزیر شہزادہ فیصل بن فرحان ءَ گوشتگ کہ سلامتی کونسل ءَ سلاہ بندیں گروپانی نیمگ ءَ چہ بیوکیں تاوان ءَ محدود کنگ ءِ واستہ آہانی ہلاپ ترندیں گامگیج زورگ ءِ گوشتگ۔ نیویارک ءَ عرب سربراہی دیوان ٹرائیکا ءُ دری کارانی وزارت ءُ مذاکراتی سیشن ءِ نیام ءَ سعودی دری کارانی وزیر شہزادہ فیصل بن فرحان ءَ میان استمانی امن ءُ سلامتی ءِ ہترہ مان کنگ ءِ سلاہ بندیں گروپانی کرد ءِ بابت ءَ خبردار کتگ۔ آئی ءَ گوشتگ کہ اے سلاہ بندیں گروپانی گور ءَ سرزانی نوکیں تکنیکی سلاہ رسگ ءَ انت، اے جاور حال ءَ ریاستی ادارہاں نزور کنگ ءَ انت۔ مزن وزیر انوار الحق کاکڑ ءُ چینی نائب صدر ءِ نیام ءَ نیویارک ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ سی پیک ءُ معاشی بیپاری ءِ ہوار ءُ دگہ سیادیانی نیمگ ءَ ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ مزن وزیر ءَ جغرافیہ، سالمیتی ءُ چاگردی دیمروئی ءِ سرا چینی کمک ءَ وشی درشان کتگ۔ سپریم کورٹ آف پاکستان ءَ فیض آباد دھرنا ءَ چمشانکی کیس گوشدارگ ءِ واستہ مقرر کتگ۔ چیف جسٹس قاضی فائز عیسیٰ ءِ سروکی ءَ سے باسکی بنچ ءَ 28 ستمبر ءَ کیس گوشداری۔ جسٹس قاضی فائز عیسیٰ ءَ فیض آباد دھرنا کیس ءَ پاکستان تحریک انصاف، پی ٹی I ءُ متحدہ قومی موومنٹ، ایم کیو ایم ءِ ہلاپ آبزرویشن داتگ۔ کیسکو ءِ ادائیگی نہ کنگی پیسریگیں اسمبلی ءِ باسک، سیاسی پارٹیانی سروک ءُ بااثر مردمانی لسٹ ٹہینتگ۔ کیسکو حکام ءِ ردا بااثر مردمانی 1 کروڑ 23 لکھ 46 ہزار ءُ 196 کلدار ادائیگی کنگی انت۔ اے لسٹ کمشنر کوئٹہ ءَ راہ دیگ بوتگ۔ پیسریگیں ایم پی اے عاصم کرد گیلو، عبدالرحمان کھیتران، ضیاء لانگو ہم اے لسٹ ءَ ہوار انت۔ پاکستان مسلم لیگ نون ءِ رہشون بیرسٹر ظفر اللہ خان ءَ گوشتگ کہ نواز شریف پاکستان ءَ واتر آہگ ءَ چہ ساری ءَ حفاظتی ضمانت ءِ درخواست داں۔ آمید گس ءِ مرضی نوں ضمانت داں کہ دزگیری فرمان داں۔ آئی ءَ گوشتگ کہ امیت ایں کہ ضمانت رسیت۔ امیت ایں کہ نواز شریف ءَ آمید گس ءَ چہ ضمانت رسیت۔ بیرسٹر ظفر اللہ خان۔ پشاور ءَ چہ لاہور روکیں بس سرگودھا ٹائر ترکگ ءِ سبب ءَ ویل ءِ آماچ بوتگ، سئے مردم بیران ءُ بازینے ٹپی۔ اے ویل موٹر کوٹ مومن انٹرچینج ءِ نزیک ءَ پیش اتکگ۔ ٹائر ترکگ ءَ چہ مسافر بس چپی بوتگ۔ کیچ ءِ جتائیں دمگاں چم ءِ نادراہی ءَ گوں ترندی ءَ گوں شنگ بوہان انت۔ گوادر ءَ تبلیغی اجتماع ءَ پد دو روچانی تہا تربت ءَ چم ءِ نادراہی ءِ 100 ءَ چہ گیش کیس رپورٹ بوتگ۔ ٹیچنگ ہسپتال ءَ بازیں کیس رپورٹ بوتگ انت۔ پنجگور ءَ مبارک قاضی ءِ یات ءَ موم بتی روک کنگ ءُ روانکے کشگ بوتگ۔ روانک ءَ بلوچ شاعر ءُ ادیب ءُ اے دگہ زانتکاراں بہر زرتگ۔ آہاں مبارک قاضی ءَ سہریں سلام پیش کتگ۔ ماشکیل بازار صفائی نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ صفائی نہ بوہگ ءِ سبب ءَ دمگ ءَ وڑ وڑیں نادراہی شنگ انت۔ صفائی نظام نہ بوہگ ءِ سبب ءَ دکاندار وتی دکانانی وت صفائی کنگ ءَ لاچار انت۔ خضدار ءَ پٹرولیم یونین خضدار ءِ نیمگ ءَ چہ پولیس ءِ بھتہ گیری ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ آہاں بہتام جتگ کہ خضدار پولیس آہاں چہ پرائیویٹ مردمانی وسیلہ بھتہ گپتی، آہاں 6000 کلدار بھتہ گرگ بوہگ ءَ انت۔ صحبت پور ءَ میونسپل کمیٹی اسٹاف ءِ بے پرواہی ءِ سبب ءَ شہر ءَ گند ءُ گسڑانی آکوٹے بدل بوتگ۔ میونسپل کمیٹی ءِ شہر ءَ صفائی ءِ بے سوبیں، صفائی نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ آرٹ ءُ پینٹنگ ءِ پڑ ءَ بلوچستان ءِ چار سینئر ازمکارانی دو روچی پینٹنگ پدراہی مراگشے برجم دارگ بوتگ۔ دانشور، لبزانکی شخصیت غنی پرواز ءُ ایدگہ آرٹسٹ مہلوک ءَ بلوچ ازمکارانی جہد ءُ محنت ساڑتگ۔ جیکب آباد ءَ تحصیل ٹل ءَ گیش بوتگیں ویلانی ہلاپ ءَ تحصیل ٹل ءَ سرجم ءَ دربندیں ہڑتال۔ اے درگت ءَ زہرشانی کیمپے جنگ بوتگ۔ زہرشانی کنوکاں ایمنی ءِ جاور نگیگی بوہگ ءِ سبب ءَ پولیس ءِ ہلاپ نعرہ ءُ اوگام جتگ۔ فیصل آباد ءَ کینال روڈ ءِ سرا سیل ءُ سواد ءِ واستہ جوڑ کتگیں منی پارک تباہی ءِ سیمسر ءِ سرا اِنت۔ پارک ءِ درچک ءُ سبزگ مرتگاں، مہلوک نوں سیل ءُ سواد ءِ واستہ پارک ءَ ہم نیاینت۔ شہداد کوٹ ءَ گوں ہندو برادری ءَ یکشلی زوراکی کنگ بوہگ ءَ اِنت۔ ہندو برادری ءَ بے ایمنی ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ ءُ کوٹ ءُ موٹ ءِ چوک ءَ آہاں ننداک جتگ۔